مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ انچوش کہ ما شما درا گیشتر زانگ ءَ ایں کہ مروچی بلوچستان ءِ تہا کرنٹ ایشوز یا کہ ہما حالات ما گندگ ءَ آیاں کہ گیشتر فوکس مردمانی پاکستان ریاست ءِ یا کہ پبلک ءِ مردمانی لس مہلوکات ءِ بلوچ لانگ مارچ ءِ سرا ایں، پرچہ کہ ہمے لانگ مارچ ءَ وت بلوچ ءِ توار زرتگ ءُ ہما بگار ءُ بیگواہیں مردم یا کہ بلوچستان ءِ ہما جیڑہ کہ آ ہر گس ءِ جیڑہ ایں، ہر علاقہ، ہمے ہاترا بلوچستان ءِ ہر مردم اے جیڑہ ءَ را وتی سرپد بیت ءُ وڑے نہ وڑے ءَ گوں اے جیڑہ ءَ، گوں اے پروٹسٹ ءَ ہمگرنچ ایں گوں۔ بلے مروچی ما گپ کناں کہ ہمے پروٹسٹ ءِ جند ءِ جوڑ بوگ یا کہ تکو یا شو سر بو، شہ تربت ءَ چہ بگر تک اسلام آباد ءِ ہما سفر، سفر ءَ ایشانی دیستگیں قہر ءُ مہر، پدا دیما کہ اسلام آباد ءَ سر باں، اسلام آباد ءَ سر بوگ ءَ چہ بعد ریاستی اٹیک، ریاستی اٹیکاں چہ ابید ہما کہ تہ ءُ توکی مسئلہاں، جنجالاں کہ گونڈو گوں، پیریں گوں، ورگ، نندگ یا کہ دگہ کجام وڑیں چیزاں کہ آ عملاں کہ آ ریاست ءِ نیمگ ءَ بوگ ءَ آیاں کہ آ پردہ ءِ پشتا چہ بوگ ءَ آیاں پہ ذہنی ٹارچر کنگ ءِ خاطرا۔ گڑا اے سرجمیں پوڈکاسٹ ءِ تہا مرچی ما گپ کناں، مئے مہمان واجہ شاہ جی صبغت اللہ صاحب کہ آ یک لانگ مارچ ءِ پروٹسٹ ءِ یک بہرے۔ ما ہمے سفر ءَ اوور آل بگر تاں کہ ایشی پروٹسٹ ءِ مقصد ءَ اور ایشانی ٹارگٹ ءَ گوں ایشانی جنجالاں ہوار اے گپ ءَ دیم ءَ بریں۔ جی السلام علیکم واجہ صبغت اللہ صاحب، تو وش جوڑ ئے؟ اللہ ءِ کرم ءَ واجہ وش خیریں، اللہ شمارا جوڑ کاں۔ منتوار شمئے کہ شما وقتی مارا ٹائم the مرچی گدان ءَ، بلے چون شمئے کرا ٹائم ءِ مسئلہ ایں، یکے پدا انٹرنیٹ ءِ، بجلی ءِ، چارجر ءِ، بازیں مسئلہ شمئے دیما۔ گڑا پمشکا ما مرچیگیں تران ءَ یا مئے پروگرام ءَ یا مراگش ءَ کمو بندات ءَ چہ شروع کناں، بازیں چیزاں تک ریکارڈ ءَ بہ باں کہ اے سفر ءَ سجہیں شمئے سفر یکے بوتہ، سفر ءَ تک اسلام آباد ءَ سر بوتگے اور پدا انیگیں پوزیشن ءَ پدا رندا گپ کناں۔ اور بلے بندات ءِ جند ءَ کہ ہمے احتجاج ءِ جند چون شروع بو اور مطلب شمئے پلان ہما ترکیش ءَ چہ ہمیش کہ ما اسلام آباد ریاں اولی سرا یا ہمے موومنٹ ءِ جند ءِ بنداتی ءَ کمو گپاں بکن۔ منوار، شمساب، چو اے وڑا یا کہ تربت ءَ نوجوانے کہ شہید بالاچ شہید کنگ بوتگا، اے چمائی شہادت ءَ چہ بعد اے موومنٹ شروع بو۔ شہید بالاچ ءِ جند 29 اکتوبر 2023 ءَ چہ لوگ ءَ چست کنگ بوتگ، شپ ءِ تقریباً 1 بجے گوں 2 بجے درمیان ءَ۔ اے دوران ءَ تقریباً ماہی ءَ ایشی جند بیگواہ کنگ بو بالاچی۔ او پدا نومبر ءِ 20 تاریخ ءَ سی ٹی ڈی ءَ ایف I R شو کتگ کہ بالاچ مئے کرا انوں، ما ایف I R کتا۔ 20 تاریخ ءِ ایف I R ءَ بعد 21 نومبر ءَ آورت، 23 ءَ عدالت ءَ سی ٹی ڈی ءَ پیش کو، کوئٹہ ءَ، اودا تربت ءَ سیشن کورٹ ءَ۔ سی ٹی ڈی ءِ 22 ءَ پیش کنگ ءَ بعد، 21 ءَ 22 تاریخ ءَ پدا بالاچ و دگہ آئی سے ہمراہ تاں، ودود، سیف و عبدالشکور، اے شہید کنگ بوتاں، ایشانی لاش دور دیگ بوتاں، تو پدا بہانہ ہمے کو کہ جی ما مقابلہ ءَ جتگاں، پدا گوشی کہ جی نا ما جاگہے روگا بوتگیں، نوں چا نیمگا اٹیک بوتگ مئے سرا و نوں ما جتگاں۔ بلے اشانی میت ءَ کہ اسپتال ءَ آورتاں، 23 تاریخ ءِ صحب ءَ مئے سنگت شتاں اسپتال ءَ، بالاچی میت ریسیو کو تو فیملی ما قائل کو کہ چونکہ یک کیسے پدا ساری ءَ کہ جیسے شہید غلام محمد زیانی انچو کہ واقعہ بوتگا عدالت ءَ، ضمانت ءَ اتنت تو پدا برگ بوت تو پدا جنگ بوتا۔ اے ہما وڑا عدالت ءَ پیش کنگ بوتگ ءَ تو پدا جنگ بوتگ ءَ۔ اے بابت ءَ سنگتانی خیال اش کہ باید اے خاموشی مہ بی کہ کورٹ ءِ دیما درہیں چیز بوتگاں و کورٹ ءِ نظر آئیں۔ عدالت ءَ کہ بالاچ پیش کنگ بی، 21 ءَ پدا عدالت ءَ چہ بعد باقاعدہ 10 روزہ ریمانڈ ءَ سی ٹی ڈی واپس پدا بالاچ ءَ گوں وتا باگ گوں۔ نوں اے دگہ روچا پدا اشانی لاش ءَ دور داتا۔ بالاچی میت کہ مئے سنگتاں چوک سرا، آ ٹیم با آ دگہ سئیں برات آئیڈینٹیفائی نہ بوتگ اتاں۔ ودود، سیف، شکور کہ کجام علاقہ ئیگاں، کجام مردماں۔ رندا کہ آ آئیڈینٹیفائی بوتاں، پدا من و دگہ یک دو سنگت پدا ما دوبارہ اسپتال ءَ شتیں۔ آ فیملی ہم ما قائل کنگ ءِ کوشش کتگ کہ بالاچی میت ما چوک سرا آورتہ، شما اے میتاں ہم چوک سرا بیارے یا احتجاجے کنیں۔ او اے دوران ءَ اے مختلف ادارہانی مردم اتکاں و دھمکی شمکی ہم سلسلہ ای بوت و آ سئیں لاشاں اسپتال ءَ آرگاں نیشتاں۔ میت بارے ءَ ما فیملی کمکے قائل کنگ ءِ کوشش کو۔ آنی گوشگ اش کہ ما سیف میت ءَ چوک سرا کاریں۔ بلے ما وقتی کہ روانہ بوتیں، دیما پدا اے واجکاراں، ادارہ والے اشاں گپت ءُ میت پدا دیم پہ قبرستان ءَ برتا۔ ما چوکا کہ سر بوتیں، مارا معلوم بو کہ سیف میت قبرستان ءَ سریں و آئی تدفین بوگا ایں۔ بلے چائی بعد ما بالاچی فیملی و آدگہ مہلوک درا چوک سرا آتکو، بالاچی احتجاج اسٹارٹ بو۔ بالاچی میت ءَ، بالاچ یعنی بلکہ واقعہ چہ ساری ہم شمارا یاد بی، عادل نبی بخش ءِ گوں دگہ 103 نوجوان کہ بالگتر ءَ بلاسٹ ءَ جنگ بوتگ تاں، آ ہم لاپتہ مردمانی توکا تنگو کہ برگ بوتگ تاں۔ گاڑی ءِ توکا کتاں، بالگتر بلاسٹ ءِ ذریعہ جتنت۔ او اے گاڑی ہم ہمے دوران ءَ اے واجکاراں چہ ڈی بلوچ ایریا ءَ دزتگ ءَ۔ اے قریب قریب ءِ واقعہ آں۔ خیر آدگہ سنگتانی کہ سئینانی میت تدفین بوت و بالاچ میت چوک سرا ایر ایں۔ ہمے دوران ءَ پدا مند ءِ بارڈر ءَ شمارا معلوم بی شعیب نامیں دگہ نوجوانے ایف سی ءَ ڈائریکٹلی دیم پہ دیما فائر کو، شہید کو۔ او آئی ہم سیاد وارث مئے کرا اے ٹائما موجود تاں، چیزے او ناکوئے ہمودا مئے کرا آیا۔ گڑا ما ایشی ءَ دیم the کہ اگاں بوت کن شما شعیب میتاں ہم بیارے ادا کہ آ ہم ہمے وڑا ڈائریکٹلی جنگ بوتا، بے گناہیں مردے۔ گڑا فیملی مردم کہ شتا اودا میت ءِ ریسیو کنگا، گڑا میت باقاعدہ ادارہانی مردماں مندا شفٹ کو، آئی تدفین کنائیں، آئے چوک سرا آئیگا نیشت۔ گڑا فیملی ءِ پدا چیزے مردم ات گوں ما چوک سرا ہم نشت گوں۔ بل چائی بعد بالاچ ایشو کہ اسٹارٹ بو، گڑا ما چوک سرا چیزے وقت تک ہمودا نشتیں۔ او ہفتویں یا ہشتمی روچا گڑا بالاچ میت تدفین ما کوتو۔ چا تدفین ءَ بعد ہم ما 6 تاریخ ءَ تک دسمبر ءَ گا ما چوک سرا باقاعدہ نشتیں۔ چائی ءَ بعد مئے اے تحریک دیما اسٹارٹ بو کہ دیم پا مئے خیال اش کہ نوں ظاہر ہے 6 روچ ءَ کمو واقعات بار بار بوگا۔ شاہ صاحب چونا یک جستے اش کہ ہمے درمیان پروسیس گوست نا، یکے ہمے دوران کہ واقعہ بوتگ تو پدا درمیان اے بیان کو کہ مندے قصہ بیان کو، ایف سی والا جتگ، پدا نوں ہمے مردم بالاچی جندے فیملی، نوں پدا ما بالاچی تدفین کہ شما کرتگ، تدفین چہ پد ادا نوں من جست اش کہ مردمانی رجحانات ہمے پروٹسٹ کہ شما کنگا ات شہر ءَ تہ نشتگ ات اودا تربت ءَ، شما مردمانی تعداد شمدا چہ گیشی بوان بو کیچ ءَ چہ ہم شہ بالاچی تدفین ءَ چہ بعد انگت ءَ مردم شمئے کرا آیان بوت، شمئے تعداد چون؟ جی، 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 جی۔ اے چیز شر تو جست کو کم کہ اے چیز دگہ ہم ما گوشگ لوٹاں گوں کہ بالاچی میت کہ اے دوران ءَ مئے چیزے سنگت تھانہ ءَ شو کہ ما درخواستے دیں کہ سی ٹی ڈی ءَ کہ مردم ہستاں کہ اے چیزا انوالو آں، آہانی ہلاپ ءَ ایف I R ہم بہ بی۔ تو برا ایشاں ایف I R نہ کو، مئے درخواست ہم قبول نہ کو۔ چاہی بعد ما عدالت ءِ دیما شتیں، اودا وتی فریاد بو، عدالت ءَ باقاعدہ لیٹرے جاری کو کہ اے مردمانا ایف I R بکنے کہ انوالو آں۔ آئے عدالت ءِ لیٹرا چہ باوجود ہم اے مردم ایف I R نہ بوتاں۔ چشی بعد ہمے چیزے عوام توکا آت کہ اے انچیں ادارے، انچیں فورسے کہ ایشانی دست جنگ گران ایں، ایشانی ہلاپا ایف I R ہم گران ایں کہ مردمے کورٹا بیت و آئی ءَ چہ باوجود آ کسے جنگ بہ بیت و انگا آئی ایف I R مہ بی۔ اے ٹائم ءَ گڑا مردمانی رجحانات مسلسل مئے نیمگا تو بڑان بو، ڈیلی حسابا بلکیں بڑان بو۔ ہر دو روز سرا، سے روز سرا ما چارے گیشا چہ گیش بوانا۔ ما عدالت نیمگا شتیں، یک ریلی کشے، اے دوران ہم مردم باز اتاں، پدا مظاہرہ کو، آ دوران ہم مردم باز۔ ایون بالاچی اے ٹائما کہ جنازہ بوت تو بالاچی ما جلوسی شکلا میت تا کہ قبرستان ءَ بو، اے دوران ءَ یک ہنچیں بلاہیں کراؤڈی ءِ تعدادی ءَ کہ من خیالاں بلاہیں عرصہ ءَ چہ بعد تربت ءَ انچو مردم در اتکگا۔ مردمانی رجحان اے نیمگا نوں ہست کہ یک خوفے کہ درمیان ءَ بوتگا، خصوصاً 2014 ءَ چہ بعد کہ چو خاموشی ءِ سلسلہ بو، اے دوران ءَ پروشت، مردمانی ترس ہم در ات، مردم مسلسل آیگا لگتا۔ ما مردمان ءَ گوشت کہ بیائے وتی ہرچی کہ شمئے مردم گاراں آہانی رجسٹریشن ءَ بکنے کہ ما رجسٹریشن ءِ ہم یک عملے شروع کتا کہ یونائیٹڈ نیشن ءِ ہما فارمیٹنگ مئے کرا ہستیں۔ شما بیائے وتی مردمان ءَ کہ ہستیں آہانی رجسٹریشن ءَ بکنے، مردم ہم گیشاں چہ گیش آیاں بوتا۔ و بہرحال اے ٹائما مردمانی رجحان سک چو شر ات و بلاہیں پیمانہ یا مردماں مارا تعاون کو، آتکاں، یا پیما مسلسل بڑان ات تاکہ ما تربت ءَ اتیں، مسلسل بڑان ات۔ مطلب پدا کہ شما تربت ءَ چہ دیما شتے۔ بلاہیں کراؤڈ آئے۔ تربت ءَ چہ پدا، تربت ءَ چہ رند شما سفر کو دیم پنجگور ءَ، کمو راہ ءَ رند دیمتر ءَ گڑا کمو راہ تک ءَ کجام راہ ءَ گیشتر قہر و مہرانی گپ ءَ بکن؟ جی، چدو بعد ما کہ 6 تاریخ ءَ تربت ءَ چہ روانہ بوتیں، گڑا پیشگی ما پیغام دیم علاقیاں شائع کنان کو کہ ما چہ تربت ءَ کائیں پنجگور، اگاں اے علاقیاں توکا ہر جا کہ مردم ہستاں، آ کوشش کنن بیایاں دیما استقبال ءَ، ما اودا ہم مختلف ایونٹ پروگرام وغیرہ، آگاہی پروگرام کنیں۔ تو اے دوران ما تربت ءَ چہ در اتکیں تاکہ ہیرونکا، ہوشاپ، سامی، اے علاقہ ہم مردم بلاہیں پیمانہ یا مئے دیما اتکاں و باز مارا عزت داتے، باز وشی بوئی چیزے۔ پدا ما شپا اتکے پنجگور سر بوتیں۔ او پنجگور توکا ہم سنگتانی رجسٹریشن پروگرام ہم چلے، تو اودا مئے دھرنا ہم پنجگور چلے۔ ما دو روچا تک مئے تحریک دریں سنگت ہم اودا موجود بوتاں۔ اودا ہم مردم بازیں پیمانہ یا اتک و پنجگور توکا ہم اے ریلی کہ در اتک، اے ہم الحمدللہ چو بلاہیں ریلی ات کہ باز وقتا چہ بعد پنجگور ہم انچو مردم در اتکگا، مردماں باز تعاون کو، مردمانی دلگوش ہمیں گرتاں۔ چہ پنجگورا چہ بعد پدا در اتکیں بیسیما، نال، چہ ناگا بلکیں، ناگا پدا بیسیما، پدا نال دیم پہ ہزدار۔ اے نیمگا کہ آیاں بوتیں، اے نیمگا ہم مردم زیادہ تر کہ دیما استقبال ءَ در اتکاں و بلاہیں تعدادیا مردم ہمیں حوصلہ افزائی کو۔ نالا کہ اتکیں، نالا ءِ دیم پدا پیروز آباد علاقہ، نوں ادا دیم سرکار ءَ وتی بدماشی شروع کتاں۔ کنٹینر لگائینتے دیما کہ مارچا ما دیما روگا نیلیں۔ او باقاعدہ جاگہ جاگہ راہ بستاں، مردم دھمکی ہم داتاں۔ تا ما ہزدار ءَ سر بوتیں، مارا معلوم بو کہ نالے ہرچی کہ مردماں مئے ہمبراہداری کتا، مارا سواری وغیرہ داتگے، اے مردم ہم اشاں بازینے ایف I R کتگا۔ او ہزدار توکا ہم ہمے وڑا شریں یک دو پروگرام بو، شریں تعدادی ءَ مردم در اتکاں۔ آدا ہم مردم شان تھریٹ کتاں، تا ایف I R سلسلہ اودا ہم بو۔ پدا دیم پہ سورابا تا کوئٹہ ءَ اتکیں۔ کوئٹہ ءَ ہم کوشش کو کہ چار پنچ روچا نندانک بہ بی سریاب روڈا، اے گائی خان چوک نزدیکا۔ اودا ہم بازیں مردمے ات، رجسٹریشن عمل ہمودا ہم جاری بو۔ اودا ہم بلاہیں تعدادی ءَ مردم ات، ریلی ہم بو کہ انچو شما دیتگا، اے ریلی ہم کامیابیں ریلی یا۔ ہاں، اے شو لہتیں علاقہ نہ، فرض کن تو پنجگور بوتا یا کہ ہمیں راہ کہ آیاں بوتگاں، بلے باز ایریا بوتگاں کہ سینسیٹیو ایریا تو گوشت کرت کناں، فرض کن کوہلو ہیں، کوہلو وڑیں ایریا شو شتگ تے نو اودا بھی اے اولی چکر بوتا کہ مردم تے پدا دومی نیمگا تو چارے تونسہ یا۔ نو تونسہ ہوں اولی براں بلوچ چو یکجوئی، یکجائی حوالے، تپاکی ہوری حوالے در اتکگ تاں۔ کوہلو ءِ حوالے کمو گپ کن۔ ہاں جی، اے چیز من چون باز جاگہ ہم تذکرہ کتا، ادا شمسا مارا بلاہیں وشی اے چیزے بو کہ ہنچیں علاقہ کہ اے درمیانا ایشانا مردمانا تھریٹ بوتا، اے مردمان درک نہ کتا چہ وتی لوگاں، کوہلو وڑیں علاقہ یا بلاہیں تعدادیا مردم در اتک، آہانی ترس ہلاسا۔ او پہ مردی در اتکاں و باقاعدہ دیما اے چیز نہیں کہ وتارا چیر دا کہ بازیں جاگہ میں پروگرام بوتگا، سنگتاں وتارا چیر داتا، ماسکی چیزے یوز کتا، نہ کوہلو ءَ برملا میں دیما اتکاں۔ او پدا کوہلو ءَ انچو کہ یک دو روچا ساری بلکہ شمارا معلوم بوتگا، کوہلو ءَ بازیں سرکاری ملازم کہ دوران اودا موجود بوتگ تاں، ریلی ءَ مختلف شکلاں کہ لیویز اہلکار جیسے بوتگاں، اتکاں گوں ما اودا نشتگاں گوں۔ اے ہم چیزے معطل کنگ بو۔ تقریباً 30 ءِ قریب ءَ تربت ءَ شاں سرکاری ملازمین معطل کو کہ شما پرچہ اودا دھرنا نشتگے، تو ہمے صورتحال کوہلو ءَ بو کہ شما پرچہ ریلی ءَ شتگے۔ 16 ءِ قریب ءَ لیویز اہلکار شاں کوہلو ءَ ہم معطل کو۔ چائی بعد ڈی I Khan, Taunsa, ڈی جی خان، اے ایریا ءَ کہ اتکیں، ادا بلاہیں وشی مارا اے بو کہ یک بلاہیں عرصہ ءَ چہ بعد اے ایریانی مردم اے تعداد ءَ در اتکگ اتاں تو بنام بلوچ در اتکگ اتاں کہ مطلب مئے توقع نیست ات کہ اے علاقہانی توکا تونسہ ایں، ڈی I Khan ایں، ڈی جی خان ایں، اے وڑیں بلاہیں کراؤڈ، ایچو مردم مئے دیما کیت، اے مئے توقع نہ ات۔ بلے الحمدللہ بلوچ دیما اتکاں و تعاون ہرچ وڑیں کہ آہانی دستا بو، سفر ءِ واسطہ مارا گاڑی سواری دیگ، حالانکہ سرکار ءَ پابندی جا، اے ٹائم با ادارے ءَ پابندی جا۔ کہ اشانا سواری مدے تاکہ اے ویگن وغیرہ است اشانی اسٹاپاں، اشاں لیٹر جاری کو کہ اگنا کسی اشاں تعاون کو ما آنا گریں، دھمکی داتنتے۔ بلے اشیا چہ باوجود اے مردماں مارا ٹھیک ٹھاک وتی حدا تک تعاون کو، سواری پرووائیڈ کو تاکہ ما اسلام آباد ءَ بیائیں۔ بلے اے چیزے مارا یک بلائیں وشی گو کہ اے علاقہ آں توکا منی اندازہ ہمچی کہ 30 40 سالا بعد ادا اے وڑیں کراؤڈ جمع بوتگا۔ ما گوشیں ہما دورا کہ مطلب بی ایس او ءِ مضبوطیں گڈ ادا موجود بوتگا، آ دورا ہم ادا چوشیں بلائیں مجمع نہ بوتا کہ انچو مردم جمع بہ بی کہ اے رندا مارا گندگا ات۔ اے چیزے ہم مارا باز وشی بو۔ اے بلوچستان ءِ زمین ءِ سرا، مطلب بلوچستان بارڈر، ہما سرکاری بارڈر کہ استاں، آئی ءَ پار کنگ ءَ چہ ساری، اے جاگہ گیشتر شمارا کجام ایریا ءِ تہ تنگ کنگ بو سرکاری حوالے ءَ؟ سرکاری حوالے ءَ مارا چوناں زیادہ کہ چہ پنجگور کہ در اتکیں، نالا کہ سر بوتیں، ہزدارا، ہزدارا دیم تا کہ کلات، اے حدوداں تقریباً اشاں زیادہ مارا تنگ کو۔ بار بار دیما اتکاں، گونڈوانی سرا تشدد ہم اشاں مختلف طریقے آں کو، راہ کنٹینر اوشتاریں، باقاعدہ انتظامیہ ءِ مردم اتکگ کہ جی ما شمارا دیما روگا نیلیں، مئے سنگتانی گرگ ءِ ہم کوشش کنگ بو۔ خضدارا بوتگا او سوراب نزدیکا نالا، ادا اشاں مارا باز تنگ کنگ ءِ کوشش کو، سنگتانا دھمکی ہم دا کہ شما دیما مریت، اے ایریاں توکا تنگ کنگ ءِ کوشش باز بو۔ پدا تک ٹول پلازہ سر بوت ئے، چہ بلوچستان ءِ فرض کہ دگہ جی۔ کشیں شی علاقہ ہوار تو نوں دریں گپ جتا ہے بلوچستان ءِ زمین ءِ سر، بلوچ ایریا ءِ تا۔ چہ بلوچ ایریا ابید، ہمے راہ ءِ من صرف گپ ءَ نوں پدا بش پروگرام و حالاتانی بارے گپ کناں۔ بلے ہمے راہ ءِ تا چہ بلوچ ایریا ابید اے دگہ کجام جاگہ ہما کہ بلوچستان ءَ چہ در کہ کجام ایریا ءِ اے دگہ مردم مطلب شمارا ویلکم کو یا کہ آہتاں؟ اچھا، اے کہ بلوچستان ءَ بعد وخت تونسہ ءِ، ڈی I Khan ءِ، ڈی جی خان ءِ، ادے وخت بلاہیں پیمانہ یا در اتکاں۔ اشاں من چونایا بلوچ سرزمین گوشاں کہ چونایا کہ بلوچ آبادیاں، بلوچ علاقہ یاں۔ اشاں چونایا من بلوچ سرزمین ءِ علاقہ تصور کناں۔ اشاں چہ ابید پدا کہ دیم پہ اسلام آباد ءَ اتکیں، اسلام آباد ءَ یک برے و خیر اشاں نیشتاں کہ مردمانا کشاں سواری مدے، گڑا گوارکوانی گوشگ شک کہ نیلاں گڑا ما پیدل چہ ڈی I Khan ءَ دیم پہ اسلام آباد ءَ ریں۔ آخری مجبور بوتا مارا سواری وغیرہ داتے۔ ما ٹول پلازہ کہ اتکیں اسلام آباد ءَ، ٹول پلازہ ءَ گڑا مئے مردم شان داشتاں کہ دیما روگا نیلے یا برے مختلف بہانے مردم داشتگاں کہ جی یا برے صبر کنے، پولیس کہتے ہیں، انتظامیہ نفری گیشتر کہتے ہیں، و شمارا سیکورٹی ہسار توکا شمارا بریں پریس کلب ءَ سر کنیں، شما چونکہ پریس کلب ءَ روگا ہے، شما جانا خطرہ ہے، ما شمارا سیکورٹی دیں۔ بزاں آ نیمگا اشانی نیت اش کہ ما کوشش کنیں بلائیں مجمعی پولیس ءَ جمع کنیں، نوں اشانی سرا اٹیک کنیں۔ اے دورانا کہ ادا مئے ٹول پلازہ ءَ مردمش کہ داشتاں، پریس کلب ءَ کہ موجودیں سنگتاں، ایشانی بار بار مطالبہ ہمشہ کہ مئے مردماں فوراً بزورے، بیائے پریس کلب ءَ، اے کہ راہ ءَ پیداگاں ٹول پلازہ ءَ دارگ بوتگاں۔ مختلف حیلہ بہانے مردم داشتاں، داشتاں تاکہ لاسٹا لاٹھی چارج ءِ سلسلہ شروع بوت تو ٹول پلازہ ہم مردم جتاں تو پدا ادا پریس کلب ءَ ادا ہم گونڈوانی سرا اٹیک بو، آسو گیس شیلنگ بو، گونڈو بازینے بے ہوش بو، ہمے وڑا ٹول پلازہ ءَ کہ بو، اودا و خیر دنیا ءَ دیا روچا کہ مئے گوہارانی ہم لحاظ نہ بو، پیریں کماشیں ماتانی ہم لحاظ نہ بو، گونڈوانی ہم لحاظ نہ بو، آن سرا تشدد ہم بے دریگ بو ہمے ٹول پلازہ ءَ۔ او اشا بہرحال اشانی گوما یک بلاہیں تشددے ٹول پلازہ ءَ بو، جنیں آدمانی کہ اے من خیال ءَ بلوچ تاریخ ءِ حصہ ہی بی۔ ادا و بعد پدا اے برات ہرچی کہ گونتاں، اشانی مجبوری درا گوہار اتاں۔ آہانی خواہش ہے کہ گوہارانی سرا تشدد مہ بی۔ اشاں ہمے ہاترا کوشش کو کہ زیادہ دگہ جنگی مسئلہ چو متشدد ما مہ بیں۔ اشاں وترا دستا دا، ہمے دوران گوہار ہم چہ تشدد کتاں، گرفتار کتاں، برتاں مختلف تھانہاں شفٹ کتاں۔ نوں اے مئے ہمے شپا کہ ادا کہ گرگ بوتاں، دوئیں جاگہاں یکیں ٹیم با، ادا ٹول پلازہ، اودا پریس کلب ءَ۔ دوئیناں تقریباً اے دوران مئے 300 تو 382، 383 گونڈو اے دوران ایشاں گرفتار کو، ٹول پلازہ پلس پریس کلب ءَ۔ ایشاں گپتاں، مختلف تھانیاں شفٹ کتاں و مختلف جیلاں، جیسے اڈیالہ ایں، اٹک جیل ایں و کوہسار تھانہ ایں یا اسلام آباد مختلف۔ گڑا آ مردم کہ اریسٹ بوتگ اتاں، ہمے سنگت کہ گرفتار بوتگ اتاں، گڑا اے دوران ءَ ایشانا اذیت اش داتا یا جست اش چی کرتگ یا گپ اش چی جتا، جست کرتگ؟ جی، جی، اے دوران ءَ ہمے ساعت ءَ کہ گونڈو گرگ بوتگ اتاں، اے جنی آدم و ادا کہ پریس کلب ءَ برات، ایشانی سرا ای دوران ءَ و سک زیادہ تشدد بوتگا، واٹر can استعمال بوتگا، آنسو گیس شیلنگ، ای دوران ءَ تشدد ایشانی سرا بوتگا و ایون تھانہ ہم ایشانی سرا تشدد بوتگا۔ بلے گونڈوانی گوشگ شی کہ مارا وقتے کہ جیلا شفٹ کتا، اودا زیادہ سختی، اے نوجواناں و خیر برداشت کتا، نوجوان بوتگاں، بچے بوتگاں، بلے جنی آدم ایشاں مینٹلی بار بار ڈسٹرب کتگاں۔ ایون جنی آدم ای ٹائم با کہ در اتکاں اشاں گوما قصہ کو، اشانی گوما ذہنی ایشاں سک باز ٹارچر کتگاں۔ گونڈواں کہ گوما نام گے، انچیں گپاں کہ باز مطلب جنگ نہ باں۔ ایشانی گوشگ ہمشہ کہ یک جنی آدم ایشاں مئے ہمے لاکپا پترینتا، ہمدا کہ مئے گوہار و مات موجود بوتگاں، چک مئے موجود بوتگاں، ایشاں جنی آدمی ہمے لاکپا مئیگا بند کتگ و ہمے وڑ شو کتگ کہ گنوکی۔ اے جنی آدم اتکا، بار بار مئے گونڈوان سرا ایشاں جنی آدمانی تشدد ہم کتا، تک جتگاں، او ایشانے مطلب دگہ گلیزیں الفاظ ہم استعمال کتا۔ گونڈوانی گوشگ اشیں کہ اے جنی آدماں ہنچیں حرکت کتا کہ اے دوران وتی لباسی ہم کشتگاں تو مئے ٹارچر کنگ واسطہ ہنچیں ہنچیں حرکتے کتا کہ ما چونیا پریشان ببیں۔ ایشانی گوشگ اشیں گونڈوانی کہ مطلب ما و زانتا کہ یا گنوکی نہیں کہ انگلشا گپ جاں، مئے دریں قصہ معلوم، مئے راہ اسٹوری معلوم ہے، ما گرگ بوتگیں چہ کجا۔ گنوک ادا چی بند کناں؟ مارے گنوکی، مطلب گنوکی تو پاگل ہانے ہبرے نا۔ مطلب چی کہ ذہنی ٹارچر کنگی بوتگاں گونڈو۔ اے دوران نو ایشی وڑ وڑے ادا حرکت کتا تاکہ گونڈو پریشان بباں۔ کسانیں چک مطلب تکلیف بوتگاں، نو مستریں نا او خیر زانتا سمجھدار بوتگاں، بلے کستریں چک اے دوران باز ٹینشن بوتگاں، پریشان بوتگاں۔ ادا شے اذیت داتگاں مئے گوہار وغیرہ درا۔ انی چوناہا با ہمے تہا کمو رند ایشی جستن ترا رندا کناں کہ پروگرام جندے باری ءَ کہ حالات واقعات بیان نگران وزیر اعظم ءَ چہ پد، بلے انی یک ایشی کہ ہن 12می روچ شمئے پروٹسٹ ءَ رگن شو اسلام آباد نشتگی۔ نو بعد چیز است کہ میڈیا ءَ تما گندگا انش آیانی میں جستا نہ ہوں، بلے ہما چیز کہ مطلب میم نباں کہ شمارا گونڈو ہوں گوں، شمارا پیریں ہوں گوں، شمارا مطلب جنی آدم ہوں گوں، شما انچو روچے مطلب ایک درآمدیں جاگہ یہ نشتگے، مطلب ادا آس ءِ سسٹم، اے دگہ انسانی ضرورتانی سسٹم، اے چے وڑا فیس کنگا، چے حالاتاں، چے ہمیں چیر اندری گپاں مجا واقع شما فیس اش کنگا گندگا اتش۔ جی، جی، شمس صاحب، یک ایشی کہ ہنو ادا اسلام آباد ءَ چیزے وقتے ہیں، ہمیں دھندے کہ فوگ چی ہستے ہیں، اے سک زیادہ ہیں۔ ایشی توکا سردی ہم لہری شپے شپے وہ سک زیادہ کیت ہیں۔ شپے شپے کمتری بھی۔ اے سردی چی ہستے ہیں کہ مطلب ہم گونڈوی چیزے کا بستری ہم برداتا، ٹیم با ٹیم ہم گھنٹہ توکا تر بھی آئی۔ اگر ہاں، من دیستا اسلام آباد ءَ او صوبہ کپی اور پورا۔ جی او، جی او، جی او، ہچی مطلب جا ہم نہیں ہے۔ یہ صورتحال سردی ہے، یک بلاہیں بہرحال زیادہ ہی سردی ہے۔ یہ ہم ہستے ہیں، خوراک ہے، وہاں چک تو دیتگا، پولیس نیشتا، خوراک ہے ہم کوشش کنگا کہ پابندی بھی بھی شم مرسی۔ او ایون بازیں مردم اتکگاں کہ شمارا اگہ دگہ مزید بستر کمبلے ضرورت ہے، مشورہ پرووائیڈ کنیں، پولیس اشی ہم آرگا نیلگاں کہ جی ہرچی شمے کرا شمارا بستاں۔ بلے کمالیں مئے گوہاراں کہ اودا نشتگاں، اشانی گوشگ اش کہ ما درہیں سختیاں برداشت کنیں، ہر وڑیں سختی بھی ما برداشت کنیں، بلے ما نشتگیں، ما وتی احتجاجا ریکارڈ کنیں۔ تا مئے احتجاج اصلا دور چو اے نہیں کہ اشاں اے روچی کہ تشدد کو مئے گونڈوانی سرا، اے چیز دنیا توکا گیشتر ہائی لائٹ بو۔ حالانکہ ایشی چہ ساری مئے ادا گونڈو نشتگ اتاں 26 روچا پریس کلب دیما، بلے آ ایشو سرا ایشاں زیادہ گور نہ کتگا۔ پاکستانی ظاہر ہے، پاکستانی میڈیا ہے، آ ہائی لائٹ کنگ نہ لوٹتگاں تاکہ ہائی لائٹ مباں۔ بلے تشدد سلسلہ کہ شروع بو، چاہی و بعد ایشو سک زیادہ ہائی لائٹ بو دور شو۔ او بل گوہار درست ثابت قدم آں، سردی ہم برداشت کنگا آیاں، شد و تن ہم برداشت کنگا آیاں۔ آنی کوشش اش کہ مطلب مئے مین چیز احتجاج ہے۔ ایون تو یک چیزے ادا بچار، ہما روچا کہ گونڈو گپتگ، اشاں شمارا بساں سوار کنیں، کوئٹہ یا بریں، واپس مئے ملکا راہ دیں۔ اشانی گوشگ اش کہ نہ، مارا جیلا بند کن، ما احتجاجا اتکگیں، ما قید مارا قبول ایں، بلے واپس ما لوگان نریں۔ اے چیزا اے مخالفین ہم وہ پریشان کتگاں کہ چی ذہن مردمان کہ ادا سردی و گرمی و قید برداشت کنگا آیاں جنیں آدم، بلے گوشاں ما وتی لوگان نریں کہ ما پہ احتجاجی آتکگیں۔ تو اے قسم تکلیفی و خیر بہرحال ہستاں، بلے برداشت کنگا آیاں، فیس کنگا آیاں، برداشت کنگا آیاں۔ مرچی من چارگا تاں سوشل میڈیا آئی جی ہوں آتکگ گوں گپ و رپے بوتگ، گڑا آئی جی آیگا چہ رند چی خاصیں پیش رفتی بوتگ؟ اصلا ایشانی چونا یک طبیعت کہ وزیر اعظم ءِ درمیان بیانی داتگ، چاہی بعد ایشانی طبیعت یکدم بگڑتا۔ اے زیادہ سختی کوشش کنگایاں۔ اے سی سی پی او ءِ جند و چونایا آئی جی ہما روچا عدالت ہم مئے گونڈو کہ گرگ بوتگ تا۔ ما کہ عدالتا شتیں، دومی روچا ما عدالتا شتیں، جج دیما ہمے درخواست گونڈواں پیش کو۔ گڑا آئی توکا پدا اے آئی جی و ڈائریکٹ گوشگ شک کہ منی کرا کس بند نہیں، صرف یک زالبولے و سی نوجوان۔ اشاں ما اش پہ رہا کنا۔ اے وہ اے چیز منگا ہم تیار نہ کہ مردم منی کرا آیاں۔ تو آئی جی زیادہ روان تو کایاں، بلے اشانی زیادہ چو ٹون کے جاہ کے، آ ہمشی کہ اشانا چو ضدی و بغض اشانی دلا ہا، اے چو شری نیمگا کوشش کنگا نہ کہ دگہ ڈائلاگے بہ بی۔ اے گیشتر میں تنگ کنگا کایاں کہ اشاں چونیا تنگ بکنیں، پریشان بکنیں، جنجال بکنیں۔ پولیس ءِ رویہ ایں، دو سے روچیں گندگ بوگا ایں۔ ایون میں ورگ ہم کایاں، ما بٹے اگاں منجلی کہتے ہیں، گوشی آئی ما تلاشی آ گریں، نوں ما داخلہ اجازت ایں، چون نیست ایں۔ حالانکہ تی تلاشی، تی پولیس، تی کیمرہ ادا موجود تا، میں اتکا ادا میں اسپیکر چمدا ویگو گاڑی ءِ سرا مردم اتکاں، تپنگ گونڈواں سک دا برتے۔ تی پولیس ہم دا موجود آ، تو اگاں پہ سیکورٹی آ نشتگے یا کہ چیزی تی دلا نرمی ہے ہا، اے قسم واقعات با اسلام آباد تھا یک تپنگی گون بوتگا، نہیں، اسپیکر والا تپنگ بوتگا؟ جی، جی، بالکل، وجہ ایشی بالکل تپنگ گونا، تپنگا باقاعدہ کاک کا میں گونڈوانی سرا تپنگا سک داں کہ مسرے حرکت مکنے، ویگو سرا کہتے ہیں باقاعدہ اسپیکر زوری روتے ہیں۔ او پدا ایس ایچ او صاحب بیان پدا تنگ کنگے ایشی کہ ویڈیو دیما روچی کہ ویڈیو گونڈوان چالو کو، بار بار ہمیں گپا جنگا ہے کہ شما وترا ہائی لائٹ کنگ لوٹگا ہے کہ کس گرگ نہ بوتا، حالانکہ کورٹ جندا ضمانت کہ 382 گونڈو ضمانت، یہ وہ گرگ بوتے کہ ضمانت تھا۔ گوشی جی کوئی گرفتار نہیں ہوا۔ پدا اسپیکر ءَ کہ ما گپ جا، گوشی اسپیکر شمے ہمے مردماں کہ آورتا، شما شی وامدار بوتگے، شمے وامدار ءَ شپ 3 بجا شمارا تپنگ سک داتا گو، وتی اسپیکری بولتن، مطلب اے وڑے سبکیں گپاں۔ ایشانی ہر وہدا انچیں جوس، انچیں گپ ہو تو ہر یکے را عام مردم بھی ارے کندگے گپانی سرا۔ بلے چونا دگہ یکی ایشی چی ابید شاہ جی، اے انی اے سرکار ہیں، بلے اولی چکر ہیں کہ بلوچانی یک توارے آتا دنیا تا پدا پاکستان ءِ تہا او گیشتر کہ پنجابی ایریا انت کہ سندھ ءِ تہا اودا شہ بلوچاں ابید ایدگہ کجام قومانی صحافیاں، وکیلاں یا کہ کجام ادارہانی، کجام فیلڈ ءِ مردماں شمارا مطلب کمک کرتا، اتکگاں یا ہمراہداری کرتا؟ اچھا، اے دوران ءَ اے مختلف علاقیاں چہ کہ مردم مئے کرا اتکگاں، پنجاب ءِ بوتگاں، سندھ ءِ بوتگاں، کشمیر ءِ، گلگت بلتستان ءِ، حامد میر صاحب ءِ جند اتکا، ایڈوکیٹ و ہرچی کہ کورٹ ءَ موجود آں، اودا مئے بلوچ ایڈوکیٹ آں، یا کہ پی ٹی ایم ءِ بوتگاں، ایشانی ہم ما باز باز منتا گریں، ایشانی کہ شکریہ۔ کایاں مارا سپورٹ کناں وقتاً پہ وقتاً، کایاں کہ جی شمئے ضروریات چی چی آں، اگاں مئے دستا چیزے بی ما شمارا کمک کنیں۔ تو مختلف علاقیانی مردم اتکگیں دورنا مارا مدد کتا، ایشانی ما بالکل منتا گریں۔ جی شاہ صاحب، دگہ یک گپے ایش کہ وزیر اعظم ءِ بیان ءَ چہ پد بازیں اود خاص کر کیمپ ءِ سر ءَ من گپ ءَ اوں، اود ءَ چنچو ہما رویانی تہا پولیس ءِ، مردمانی، صحافیانی چنچو بدلی آت؟ یکے ایشی کہ وزیر اعظم ءِ بیان کہ اتکگا ایدگہ صحبہ، یہ واجکاری ات کہ ما اے علاقہ ءِ ایس ایچ او آں و من پہ شمئے سیکورٹی ءَ اتکگاں، بلے آئی چہرہ ءَ چہ زانگ بو کہ آ اتکا مئے تنگ کنگا، مطلب مئے ٹینٹ ہمدا ایر بوتگا، کنات وغیرہ، اشاں بار بار بگر ڈنا مان بو، اگر ایک سامانی چیزے آرگا ایں، بار بار گوشی بغیر اجازت اندر آنے کی اجازت نہیں ہے، کسی چیز کو آپ اندر نہیں لا سکتے ہیں۔ من پدا ہمیں جست کو، من گو کہ گڑا ما چون یا طریقہ چی ہے، ما چہ تو اجازت گریں؟ گوشی تو اجازت گرے ہم ما ترا اجازت نہ دیں۔ مطلب وزیر اعظم ءِ بیان ءَ چہ بعد ایشان تو کا سختی ءَ اتکا۔ او اے واجکار کہ اتکا گوشی کہ ما علاقہ ءِ تو ایشی چہرہ ءَ چہ زانگ بو کہ سخت چو جذباتی ہیں، جیسے آئی تو کا ہستے۔ پولیس توکا چہ زانگ بو کہ سخت جذباتی آ، خاص کر وزیر اعظم ءِ اے بیان ءَ چہ بعد ایشان توکا اے سختی اتکا، مختلف قسماں تنگ کنگا آیاں، گونڈواں پریشان کنگا آیاں۔ ایشان چہ ابید دگہ چوشیں شاہ صاحب، چو ایشانی عادت دگہ است کہ پرسنلی کایاں مردماں، چونکہ تو ساری اوکے جیل ءِ تہا اے مردمی راش داتا، گنوک شکل ءَ۔ دگہ چوشیں مردم انچو پہ ہمدردی شکل ءَ کہ ترا نفسیاتی ٹارچر کن، پہ آدائی پترسے چوش، اے وڑیں مردم آئیگا درآمد مشکوکیں یا اناں کیمپ ءِ تہا؟ اے وڑیں مختلف اشاں دیم داتا کہ صحافی شکل ءَ دیم داتا، کایاں ادا مختلف طریقے ءَ مارا تنگ کنگ کوشش کناں، مختلف قسم کوشچن درید کناں۔ اے بہانہ اشاں مختلف مردم دیم داتا کہ چونیا اشاں تنگ بکنیں، پریشان بکنیں۔ اے قسم مردمانی روا ہستیں۔ ڈنا ہم ہمے وڑا تنگ کنگا آیاں، او توکا ہم اشانی اے صورتحال ہستے کہ مردم رونت کایاں، تکلیف کنگ، دھمکی دیگ۔ ایون ہمے ایس ایچ او ءِ جند اے دورانا کہ اوشتاتگا، مئے گونڈوے ہستے اے دورانا ویڈیو جوڑ کنگا آیا، اے دورانا کہ ایس ایچ او جذباتی ہمے ورگا سامانا توکا آرگا نیلگا آیا، گڑا گونڈو ءَ کیمرہ چالو کو، ڈائریکٹ لائیو پیج چلائینگا لگے۔ ایس ایچ او ءَ باقاعدہ دیم پہ دیم ءَ اے گونڈو ءَ را چو اشارتاں دستی چو چما برتنت، پرائی سکی داتاں، گوشی تئی چہرہ منا یاد ایں، تئی چہرہ من چمانی توکا ایں، تو چہ من نہ بچے۔ مطلب اے ایس ایچ او ءِ دھمکی ءَ کہ اے مئے گونڈوانی درمیان ءَ، اے مئے نوجواناں ءَ گونڈلاں ءَ ایشی دھمکی باقاعدہ دیم پہ دیم ءَ دا، کیمرہ ہم چالو تاں۔ اچھا، دگہ شاہ صاحب، اے ڈنیانی تو ما شما گپا اتاں کہ وکیلانی کہ آتنو انچو روچ شما آتگے ایشا تربت ءَ درآتے، پد مرچی 12می روچ ایں شما ادا نشتگے۔ گڑا بلوچ پارلیمانی پارٹی نیمگا، سیاسی پارٹی نیمگا کہ گراؤنڈ کار کنگا آں، کسے ہستیں شما کرا ہمراہ داری ءَ کئے کہ کجام آ؟ بلوچ سیاسی پارٹیانی مردم چونا سک سکا نزدیکی کنگے شمساب چونا کوششا نہ، پرچہ یکی وشی کہ اشانی دورانا الیکشن کمپین چلگا ایں، اکثر بیشتر اشانی کوشش ہمچی کہ اگر ما ادا نزدیکی بکنیں، مئے اودا الیکشن کمپین ڈسٹرب بی یا بوت کن کہ ادارہ یا اے واجکار کہ ہستاں، اے مارا دوست مداراں، ما اگن ادا نزدیکی بکنیں، بوت کن کہ مئے ووٹاں خراب بکناں، مئے سیٹاں ہم پہ بگراں۔ پرچہ مئے گا بلوچستان ءَ تو دریں کسے ءَ سرپدے کہ دگہ الیکشن نیست، الیکشن باج ءَ برگی۔ مرچی صرف بلائیں وقتی ءَ بعد، خیر اولی روچ ءَ ہما گورنر اتکگ ولی کاکڑ۔ آئی گوشگ ایش کہ ما ایز اے پشتون اتکگاں، ایز اے گورنر نیاتکگاں۔ گڑا انچو درمیان ءَ نشت کہ ہما بزگی ءِ اظہاری کو۔ مرچی پدا ثنا بلوچ و قاسم رونجو صاحب اتکگ اتاں، کمو وقت بردا کہ ما جی ما ہمدردی اتکگیں۔ بلے آ چو زانگ بو کہ بے وسی و قاسم رونجو صاحب پدا ہمے گپی دورائیں دستی کمکے سرا بو، گوشی کہ اختر صاحب سک پریشان ایں کہ بلوچستان ءِ حالات خراب ایں، مئے گواراں لٹ وارتا، منی دل گوشی کہ بائیکاٹ بکن۔ من گڑا کندے، من گو گڑا اختر صاحب ءَ بگو کہ بائیکاٹ بکن۔ گڑا واجہ ثنا صاحب گوشی کہ بائیکاٹ بکن، گڑا سیمی گروپ و آ کہ استیں آ جاگہ کن۔ من گو آئی ءَ چونا جاگہ کنگی، آ کہ استیں جاگہ کن۔ ما الیکشن فائٹ کنے نہ کنے، آ جاگہ کنتے۔ مطلب کایاں چو ہمدردی ءَ 5 منٹ ءَ، بلے کوشش آنی زیادتر ہمشیں کہ وتی ہما اصل واجکار کہ ہستاں، اشاں ما ناراض مہ کنیں۔ چشاں چہ گیشتر مئے مشتاق احمد خان صاحب جماعت ءِ آ گیشتر اتکا ادا ایشو ءِ سرا گپی جتا، سینیٹ ءَ بار بار گپی جتا۔ و سینیٹ ءِ باقاعدہ اے روچے کہ سینیٹ ءِ اسٹینڈنگ کمیٹی ءِ کہ اجلاس بوتگا، گڑا اشاں باقاعدہ انوائٹیشن راہ داتگا منی و ڈاکٹر ماہ رنگ سرا کہ باندا بیائے، گڑا ڈاکٹر ءَ منع کو، گوشی کہ نہ ریں، اگاں آئیگی گڑا بعدیں ہمدا بیایاں۔ اے روچا سینیٹ ءِ اجلاس کہ بوتگا، گڑا مارا مشتاق احمد خان ہمے حال دا، گوشی سینیٹ ءِ اجلاس ملتوی صرف ہمے واسطہ بوتا کہ ایشی توکا ما بحث کنگا بوتگیں کہ اے مردم کہ ادا اتکگاں، بلوچ ادا دھرنا ءَ داتا، بلوچ یکجہتی کمیٹی ءِ دھرنا ءَ بعد ما شما بریں اش بارے ڈسکس بکنیں، سینیٹ ءَ اش بارے ڈسکس ببی۔ آئی گوشگ ایش اے بحث کہ ما شروع کتا، سینیٹ ءِ اجلاس ءِ جند اشاں ملتوی کتا۔ گڑا ما ہمے گپ ایر کتا کہ اگاں اے سینیٹ ءِ اجلاس دیما روتیں، گڑا اے بحث دھرنا بی سینیٹ ءِ اجلاس ءَ، وگرنہ ما دیما اجلاس ءَ نیلیں۔ باقی ایشی ءَ چہ باوجود، مطلب، ہما تقریری حد ءَ یک کسے دا گپے چیزے جاں، وگرنہ دی ہمدردی وغیرہ چہ سیاسی پارٹیاں آدگراں ما گندگا نہ ایں۔ اچھا، دگہ یک جستے ایش ایں شاہ صاحب، نوں شما مطلب آتکگے، ہما مرکز تو گوشت کرت کنے کہ اوور آل دنیا ءِ تہا مطلب گپ بوگا ایں، چہ پاکستان ءَ چہ ڈن ہوں یا پاکستان ءِ تہا درا بوگا ایں۔ نی شمئے ایشوانی تہا ہما کہ شمئے ڈیمانڈ کہ آتکگ، شما آتکگ، شما مسنگ پرسنانی حوالہ گپ کنگا ہو۔ اور مسنگ پرسن چوناہا بلوچستان ءِ یک دیریگیں کوہنیں مسئلہ اے کہ ماما قدیر ہوں ایشی بست کرتگ ات، پدا اختر مینگل ہوں بازیں نی پیش داشتگ اور دگہ بازیں ہیومن رائٹس ہیں کہ آ کار کنگا ہمے فیلڈ ءِ سرا۔ انی سرپیسہ شما ہو اور رہنمائی ہوں شما کنگا ہو، کمان ہوں شما کنگا ہو۔ نوں باندات روچ ءَ کہ فرض کہ چہ پاکستان ءِ سر ءَ مردم ٹرسٹ نہ کن، باور نہ کن، بلے باندات روچ ءَ یورپی یونین یا دگہ کسے چہ ادارہ ءَ بیت شمئے کرا ہمے مسنگ پرسنانی لسٹ ءَ بلوٹی، گڑا شمئے کرا ہما ڈیٹا ہستاں، چنچو کا شمئے کرا، شما کجام لسٹ ءَ دئی؟ پرچہ بازاں اختر مینگلی کرا دگرے، نصر اللہ زی کرا دگرے، اور شمئے ڈیٹانی مطابق چی کسا شمئے کرا ہستاں؟ ما چنا نوکی انو کہ تربتا روانہ بوتیں، مئے کوشش اش کہ اے ڈیٹا جمع کنگا ما شروع بکنیں۔ چنا ماما قدیر زیا ہم اس طرح ساریا کار کتا، وائس فار بلوچ مسنگ پرسن ڈیٹا جمع کنگا بوتا۔ بلے ہنو باقاعدہ اے فارمیٹ سرا کہ ما کار شروع کتا، تربتا چہ کار شروع کتا، اشتوکا زیادہ تر ہما مردم مارا ہنو تی ڈیٹا دیگا کہ ہمے کرا موجود آں، مئے نزدیک و گورانا یا مئے ریلی ہمراہ آں۔ تنگی تک ڈیٹا ما باز کم جمع کتا کہ نوکی مئے ارادہ اش کہ بلوچستان مختلف علاقہ آں بریں، ڈیٹا وغیرہ جمع بکنیں۔ پرچہ تنگی تک کہ ما ادا نشتگیں، ما ہمشی سمجھاں کہ 1% یہ، بلکہ آ یکیں پرسنٹ ہم 10 پوائنٹ سرا ما کستیں کار کتا، تنگی تک دریں بلوچستان ایریں۔ نہ، ایشی تعداد مطلب چوناہا اے دگہ شما ہما ڈیٹا زوری کہ شما وتش کلیکٹ کنے، فرض کہ شما اے دگہ ادارہ نہ گوشتگاں کہ انچو فرض کن وائس فار مسنگ پرسن اور دگہ ہوں ڈنا ہوں بازیں ادارہ کہ کار کنگا ہمیشی سرا۔ گڑا ہمیں ڈیٹا، کجام ڈیٹا شما زوری وت جمعش کریں تو ڈیٹا ایشی، ڈیٹا حوالہ ایشی کہ مئے ہمیں جندے کہ ہنو ما ڈیٹا جمع کنگا ہیں، کوشش کنگا ہیں کہ ہمیں ڈیٹا پدا دیما ما PDF کنیں و دیما شائع بکنیں۔ ہنو ما ہمیں ڈیٹا یا انی باند فرض کہ یکی بے، باند یکی بیت نا، شمے نمائندہ چہ کسی بیت کہ شمے کنڈیشن تو است نا، مسنگ پرسن یا رہائی۔ نو آ اوور آل شما گوشے کہ مطلب نعرہ جنے گپ کنے، پارٹی ہم بازاں اختر مینگلی زیگاں، یکیشی 25 ہزار ہیں، یکیشی 5 ہزار ہیں۔ اور شما ہمیں دا ہمیں چیزیں واسطہ درات تو، اور شما چی فگر چی دے گا، چی قسم گاریں؟ چنے میں گاریں منی اندازہ چنا ہمشی اسی جان تک معلومات کہ مئے کرا ہستیں، اے 50 تا 52 ہزار اشانی تعداد ہیں۔ پرچہ ما بلوچستان ءِ گراؤنڈ ءَ نشتگیں، مختلف علاقہ ما گشتگیں۔ ڈیٹا چی کسے پدا اویلیبل ہے اشانی مکمل گولتا۔ انو ڈیٹا وغیرہ تنگے تک ما خیر کاؤنٹ نہ کتگاں، انو ما فی الحال صرف جمع کنگا ہیں۔ اے کاؤنٹ ما تنگے تک نہ کتگاں، بل فی الحال ما اشانا جمع کنگا ہیں، رجسٹریشن وغیرہ تنگے تک جاری ہیں۔ کوشش کنیں کہ ابری بلوچستان میں تفصیلی وزٹی بھی بھی، چاہی بعد ما ٹوٹل بچاریں کہ مئے کرا چچو ڈیٹا جمع بوتا۔ بلے ترا انچو معلوم ہے، یک بلاہیں تعدادی و مئے علاقیاں لوگ لوگ کستہ ہیں۔ ایون ادا وہ مردمانا تک معلوم نہیں، ادا ہر کس کہتے ہیں، آئی گپ گوں ما ہمشے کہ تقریباً شمے تعداد گاریں مردمانی صدے یا پنجاہی بھی، مطلب اشاں و تنگی تک ہچ معلوم نہیں کہ یہ تعداد چی چکے ہیں۔ وہ یک بلاہیں تعدادی اس طرح کار بوگا، انشاءاللہ کوشش کنیں کہ یہ کار جلدی کمپلیٹ بھی بھی۔ یک بلاہیں تعدادی ایشو واسطہ مارا بلوچستان کنڈ کنڈا گردگ لوٹی۔ شمس صاحب، ادا بازیں مردم اتکا وتی گونڈوانی رجسٹریشن واسطہ، انچیں مردماں کہ آہاں سواد پادانی، آہاں چی کش و کریں مردماں وتی ہمسایگاں زر پچ گپتا وترا اسلام آباد سر کتا۔ مطلب منی وتی گراؤنڈ صورتحال ایشیں۔ تنگہ بلاہیں تعدادی انچیں کہ آ ادا سر بوت نہ کن۔ آہانی کرا مارا روگ لوٹی تو آہانی ڈیٹا جمع کنگ لوٹاں۔ ندیستگ ہمدگ منی بازیں انچیں رابطہ بوتگ، کانٹیکٹ بوتگ کہ ہمے گدان ترو ءَ کہ ہما گسے تہ چہ چار چار براس چست کنگ بوتگ، دور دیگ بوتگاں، بلے دو، اے پد دگہ چنچو گاراں۔ اور انچیں بزگیں مردم کہ مطلب آنی گپاں کس نہ زان، ناماں نہ اشکتگ کس۔ مطلب اے انو کہ لانگ مارچ بوگا ہیں، ایشی یک موومنٹ شکل ءَ دراتو شنے کہ انو آتا سر بوتا تو سرپد بے کہ موومنٹ ہے۔ گڑا ہمیں ڈیٹا کہ شما جمع کنگے ہنو، پدا ایشان ڈیٹا شما چون کنے؟ مطلب یکی ویشن کہ شما را انی ضرورت است نہ کہ کسی شما دیما بے کہ چنچو مردم گاریں، یا شما تا ابد کار کنے لانگ ٹرم ایشی سرا، ایشان دگہ میان استمانی حوالے یا پاکستانی ملکی عدالتاں وت دئے یا دگہ ہیومن رائٹس تھرو کار کنے، چون کنے شاں؟ اے چونایا لانگ ٹرم پالیسی ہے نا، اس طرح ما چونا کوشش کنگا ہیں کہ لمبائیں وقت یا کار بھی کہ بلوچستان کنڈ کنڈ آ مردم کہ اتک نہ کناں۔ شمتا ترا پچکو معلوم ہے یا میگا بازیں مردم گار آہانی فیملیزاں دھمکی دیگ بی کہ تو اگاں گونڈوئے نام ظاہر کو کہ ما برسا ماہی جندا جنیں۔ ترس آماچاں آ نام گپت ہم نہ کناں۔ نوں انگہ شر کہ ترسی کمکے چو درایان ان مردم دیما پیداگاں۔ میں کوشش ہمشی کہ بلوچستان کنڈ کنڈا بگردیں، ڈیٹا ٹوٹلی کہ میں کرا بی بی، میں ڈیٹا یونائیٹڈ نیشن تک سر بی بی۔ پرچہ اے ریاست عدالتاں ما وہ گندگا ہیں کہ یک FIR واسطہ مارا 20 20 روچ لگی، و کسے ادارہ مردم FIR نہ بی، یا کہ مردم برگ باں، آ گوشک میں مردم ادارے ہم برتگاں، تانہ رون، تانہ ڈائریکٹ آہانا جواب داں کہ جی ما اے مردمانی ہلاپا FIR کت نہ کنیں۔ آں ڈائریکٹ منع کنتے۔ مئے کوشش ہمشی کہ ڈیٹا مئے کرا کہ کمپلیٹ جمع بہ بی، مئے ڈیٹا کہ ہستے ایگزیکٹ ہمے وڑا یونائیٹڈ نیشن ءَ سر بہ بی۔ جی، منت وار شاہ صاحب، تئی ٹائم منزو، شمئے کار باز آں، اودا تئی شمئے جاگہ و ناگیگیں، بلے منت وار شمئے نیکیں واہگ و حب و منت وار۔ گوں شمئے ہمراہ۔ اللہ شمارا سلامت بکن۔ شمئے باز باز مہربانی، شمارا لائق سمجھت۔ منت وار۔ جی، مڑاہدار چاروکاں، شما اشکنگا اتیں، ما چارگا اتاں واجہ صبغت اللہ بلوچ کہ ما گپ کنگا اتاں کہ پروٹسٹ جند گڈسرا گپ ایش کہ پروٹسٹ ہما دوران کہ وزیر اعظم ءَ بیان داتگا کہ بلوچانی بارے ءَ، ایشی چہ بعد ریاستی ادارہاں یا کہ اسلام آباد پولیس ءَ یا کہ چیریں ادارہانی مردماں آیگ و یک زہری ءِ شانگ بلوچانی سرا، یک ضدی ءِ کینگی پیش دارگ یا کہ آناں تنگ کنگ ءِ یک سلسلہ شروع کو۔ نگران وزیر اعظم کاکڑ صاحب بیتیں یا کہ سرفراز بگٹی یا کہ جان جمالی، ایشانی کرد ہمیش انت کہ آ ہما شاہ سے زیادہ شاہ پرستی، شاہ ءَ انچوش وتی وفاداری ءِ پیش دئیگ ءِ ہاترا آناں اے وڑیں بیان دئیگ کپیت انت کہ پاکستان ءَ نشتگیں ہر مردم زانت کہ ایشانی گپاناں مانا و مطلبے نیست انت۔ بلے نگران وزیر اعظم شاہ سے زیادہ شاہ پرستی ءِ نیمگ ءَ بنگلہ دیش ءِ مثال ءَ دنت و آجوئی پسند ءَ گوشیت انت کہ بنگلہ دیش ءَ و 8 سال ءِ تہ وتی جد و ملک ءَ را گپتہ، آزاد کرتہ۔ پدا گوشیت کہ شما 20 سالیں جد و جہد کنگ ءَ پرچہ وتی جہد ءَ گت کرت نہ کنے؟ نہ یہ 1971 ہے، نہ یہ بنگلہ دیش بننے جا رہا ہے۔ وہ 9 مہینے میں ہو گیا تھا، یہاں 20 سال سے چل رہا ہے۔ کاکڑ صاحب، آپ بتا رہے ہو کہ بلوچ آزادی پسند تحریک یا بلوچ آزادی پسند پارٹیوں نے 20 سال تک آزادی حاصل نہیں کی پاکستان سے۔ آپ مثال دے رہے ہو کہ بنگلہ دیش نے 8 سال تک کی اور بلوچوں نے 20 سال تک پاکستان سے آزادی نہیں حاصل کی۔ اس کو تم اپنا کامیابی سمجھتے ہو یا فخریہ طور پر اس کو بیان کرتے ہو، تو ان 20 سالوں میں پاکستان کا کیا حشر ہوا؟ ان 20 سالوں میں پاکستان کا دنیا میں جو مقام تھا، وہ کہاں سے کہاں تک پہنچ گیا؟ ان 20 سالوں میں پاکستان کی اکانومی کہاں پہنچ گئی؟ اور ان 20 سالوں میں پاکستان کے جو رشتے تھے چین کے ساتھ یا کہ سعودی عرب کے ساتھ یا کہ دوسرے دنیا کے ممالک تھے، جو وہاں انویسٹ کرنا چاہتے تھے، ان رشتوں کے حوالے سے پاکستان کا کیا حشر بنا اور آج پاکستان کی مالی حیثیت کہاں سے کہاں تک پہنچ گئی ہے، اس بات کو آپ مجھ سے بہتر بخوبی جان سکتے ہیں۔ مگر ایک بات میں کہوں گا کہ اگر یہ جنگ، آزادی کی جو تحریکیں ہیں، یہ اگر 25 سالوں تک اور چلیں تو پاکستان خودکشی کے سوا اور کوئی آپشن ہی نہیں رہے گا۔